xizmatini. Muomalash ham 100%, stalovoyda 100%, toza, ozoda. دوستان عزیز در اینجا همین خورد و خوراک در داخل همون مبلغی دادگی 350 تومان میداره. السلام علیکم و رحمت الله و برکاته دوستان. قرار داریم در وطن عزیز تنج و آباد و پرباد هوا، خصوصا در حصار باستانی مرکز خدمت رسانی شاهنبری آسایشگاهی بهترینی که قرار دارد در مرکز حصار. دوستان عزیز، ما در اینجا برای چیزی نوار خلق کرده استادیم برای بعضی برادران و خواهرانی که در غریبی هستند نمیدونن که آسایشگاه‌های بهترین و با نرخ دسترس برای برادران غریب در کجا هست. به اون خاطر نشان میتیم برای کدام خاطر در نوع حالتایی که پدر و مادر ما بعضیش سین سال رفتن، بعضیش خاص کار دیده هستن، پای ها در میکنن، دست ها در میکنن، نمیدونن چون در گیجو درسترش که چیکار کنن تبابت کنن. به اون خاطر ما این آسایشگاه را با نرخ نواش با خدمت رسانیش تصمیم گرفتیم که همراه برادران خودمون نشان دهیم. دوستان از اینجا که باشه جای قبولگاه، یعنی که از درآمد قبولگاه و این منظره که دیده در این منظره هر بیگانی، یعنی که هزل و شوخی ها بعضی بزم ها میشه که یعنی که میزاجان برادرها مادرایی که در اینجا مقصد استراحت کرده استادن از همین حالت ها بهره میگیرن و ان شاء الله چی میگن یک نسترین خوب میشه. خوب اکا جان السلام علیکم، بخش وقت خدمتتون گذاشتین. خوب هستید؟ السلام علیکم. تاقا جان یه سوال میتونیم؟ تاقا جان نام تختش نتون که؟ مادومار. محمد عمر. مادومار. خب شما طولی چند روزی در اینجا قرار دارید؟ طولی 4 روز. از خدمت رسانی کارگرانی همین شانباری چه خیلی هسته؟ Все, همش ناس. همش در سطح عالی. Нормальный, отлично. Отлично, да? Пока отлично. Если я знал бы, что вы на русском, надо что Не, надо пытаться исключить. Подожди, да? Все назамиш, дорогие улиба. خب توصیه شما با برادران و پدران که ما уже بسیار کردیم، уже ما شنیده уже میموندیم. ما برای بینندگان میگم چی توصیه میتید؟ بیان. بینندگان من بیاتون بسیار سوس شده که شوامری بسیار شرایطش همش ناشته، خوراکش ناس، همش ناس. یعنی لچنی вообще شروع. همه در سطح عالی. همش در خونتونی. سلام علیکم تاقا جون. سلام علیکم. شما نام چی است تاقا جون؟ نوم ما محمد علی. خوب اکا جون. ما هر دم دادرون. ما هر دم دادرون. خدمت رسانی خیر. خدمت رسانی درجه عالی کتی. ما از نوحه 8 اومدگی. ای نوحه از سلسله 15 اومدگی. چند روز اینجا است؟ 4 روز باز همینجا ما. اگر که مخفی نباشه در یک شبانه روز چقدر مبلغ میسپاری؟ اگر روزانه شه؟ نه ما آبشی سپون نمیدونم چند. 350 سوم یک روز یک شبانه 50 روز خورد و خوراک، جای خواب، بعض خدمت رسانی، تبابتی به نهایت بهترین هم میشناس. من ما با برادرو ما هم تکلیف میکنیم که تو میتونیم همین دعوت کنیم برای اینکه بسیار جای نقص همین پروسیدورش هم همش برای ما فایده کرد. من نمیدونم بهترین همیشه پروسیدورش بود هوا شبونه بود هوا همین خودی بود هوای جوب ما زندگی میکنیم همین خیلی به نوع تازه ما هم کوسوری دیگه خودتی کوبه به نوع زور منم با ما وزیر بکتیش نوشیم به نوع بهترین بچه خدمت رسانی درجه عالی کتی من این ویام هر شب اینجا کنسرت میشد، کینو میشد، یک وای میروپریات میشد. ما به نوعیت خوشحال از اینجا. من بعد از یکو ما با خدا نصیب کنن من هم سنفوم وای کردم ما قطعی هم سنفوم میومدگی شدیم اینجا ان شاء الله. الله شکر برادر. رحمت سلامت باشه تو. رحمت. خوب دوستان عزیز این رفتی سوزنمانیه که مقصد در همین شهنبری گذرانده میشه برای نیوی برای برقرار کردن عصب انسان. این سوزن یکی از بهترین در یک حجره، یعنی در یک جای سوزن گذرانی 2 نفره میمونن و سوزن گذرانده میشه. این بچه که شما میبینید این برای عصباش جابجا گذاری کردن هم در سر و هم در دست، یعنی که در نیوی آماده میشه. دکتر جان سوال همین است که همین سوزن گذرانی موندن برای در مقصد سر انسان در دست ها و در جایی که نیروی ها چی فایده میاره به انسان؟
خاک سوزنشفایی این یک تفاوت بسیار قدیمه خطایی میباشد. این اساساً برای هر یک توچکه ما میمونیم، این توچکه برای خودش یک توچکه تفاوتی هست مثال توچکه که آبشی هست مثال تمام بدنش میمونه و هست که با کسل میمونه از سببی منع شدن خون در مثال یا که غفل شدن خون در بدن آدم میتونه که بیماری باشه. با واسطه همین با واسطه سوزنشفایی ما این بیماری ها رو تابت میکنیم. خوب برادر عزیز، این حالتی بود که یعنی حجره سوزنگذرانی با ان شاء الله نشان میدیم دیگه حجرهایی که مقصد لایمانی دارن و آب یعنی خدمت رسانی که حرکت میکنیم با شما با قدر امکان نشان میدیم. بعضی جا هست مادر و پدر و امکانیت یعنی که اجازه نمیتیم ما صیام کنیم، اما حرکت میکنیم که با شما نشان میدیم تا شما ببینید که در همین 350 سامانی که هست در یک شبانه روز چی ها میدونن. خوب میریم دیگه. دوستان عزیز، اینجا باشه جای کسل اورولوژیا برادر دکتر مستون که یعنی که در خدمت برادران هسته، یعنی که اوید به کسل‌های مردانه و اورولوژیا. دکتر جان سلام علیکم. اگر اجازه باشه یک سوال میتونیم. خوب در همین حالتی شما قبولگاه شما بسیار جوانو با چی بیمارو مقصد مراجعت میکنه و چی نمود بیمارو در شما توبت میوان؟ خب در آسایشگاه ما بیماران اصلا با شکایت هایی که پروستات، بیزوریاتی مردانگی، ویزیکولیت، سیستیت مراجعت میکنن، سنگ گرده ها. خب این بیماران با ما با موافقت با دستگاهایی که زمانوی که داریم طبابت میکنیم. یکی از این دستگاه ادرنولنوی تراپی میباشد که هم برای پروستات، هم برای سیستیت، هم برای سنگ گرده به نهایت فایده خوب دارد. خود ما در این بیمار اصلا این دستگاه رو برای استخوان‌درازشون استفاده میکنیم، یعنی اینچنین برای استخوان‌دراز هم استفاده کرده میشه. خب همین خدمت رسانی شما در همون مبلغی که کی میسپاره بگیم اما کلینت یا که استراحت کننده در یک شبانه روز یا 15 روز یا 10 روز میگیره، تمام 350 تومان همین خدمت رسانی شما رو میداره. خب بسیاری از پروسیدورها یعنی تا 10 نماد طبابت ما برای همون مثلا 350 تومانی که میسپارن داخل میشه. خب دوستان عزیز، این حجره باشه خوبی برقی نیراسون برای مردها هست. این حالتی که میبینی یعنی که باید اکر بیمار یعنی پاцієنت و کلینت اینجا خواب کنن و پیش میسن. طوری چند دقیقه خواب میسن؟ 10-15 دقیقه که این خواب حالت خواب انسان خوب میکنه. عصبی یعنی که بعضی آدم ها اواره که زخمی سر کردگیان یعنی همچنین با واسطه این اپارات رسان قطعی یعنی که حالتی سیستم عصبی انسان این خوب و معتدل میکنه. این عزیز اینجا که باشه حجره لیمف دریناژ جایی که یعنی که در پاها همچنین اپارات مونده میشه و اصلا برای گردش خون خوب کردن و تا جایی که شنیدیم بچه‌ای که فردی هسته برای خراب کردن میشه است و همچنین یعنی که چند تا میزوجون در همجا میتونه خوب کنه. دوستان عزیز، خوبی کار در همین است که در همون 350 سامانی که شما میسپاری همین حالت هم میداره. طولی چند روزی دمجید؟ طولی 4 روز شد. 4 روزید. خدمت رسانی میزوجون یا که همین بگیم شرکت شاهانبری همین آسایشگاه با شما چی است؟ از فقط چیز نگفتید؟ راست شد که فایدهش بسیار خوب است. یکمش معامله دکترها. معامله دکترها. خوب. یکمش اساس. دومش معالجه خوب. نوبت نیست. همه جدا خیلی خوب است. من یک آسایشگاه بودم. اونجا همش یک جایه. این طوری نیست. اینجا مردانه جدا، زنانه جدا. یعنی خدمت رسانی به درجه عالی. بهترین. توصیه شما با دیگر برادرایی که تا حال نمیدونن چی است؟ مرحمت کنند به این آسایشگاه خطا نمیکنند یک باش. نبیان همش به درجه عالی. شفای کامل باشه. رحمت شما. خورد و خوراک چیه؟ خورد و خوراک هم به درجه عالی. همش 3 وقت خورد و خوراک. 3 وقت خورد و خوراک. همه جای خوب، همش بسیار خوب است. شفای کامل، استراحت با فراغت. عمران جان سلام علیکم. سلام علیکم. شما دایی چیکار میکنی؟ دم میگیره. دم میگیری؟ اینجا کی جای؟ شنبالی. شنبالی چی دم اومده اینجا؟ دمگیری. کت کی؟ کت آچان. عزیز این
аппарати мебинӣ ингаляция ном дорад тугри дурст кутум ингаляция яъне барои роҳҳои нафас барои бронхит барои чӣ доктор боз барои аллергия яъне ҳамчунин дору рехта мешавад ва мизоҷон яъне клин ба воситаи ҳамин нафас мегирад роҳҳои нафас барои бронхит боз ҳам такрор шава барои аллергия ҳамчунин ин ҳам дар ҳамун чӣ медрояд дар ҳамун 350 сомон мо барои чӣ қадр 350 сомон мегӯм барои ки дар майна ҷо шавад ки дар 350 чӣ қадар чизҳо медарояд хуб мерем салому алайкум мефаҳмед ин лоймонӣ чӣ аст барои чӣ фоида дорад ҳамроҳи бародарон ин лоймонӣ мисол барои мана хунукӣ барои намак барои мушако барои ҳамин чизҳо фоида дорад яъне ки шумо лояда ин мемонӣ доктор одама мепечунед дар миён дар зонаҳо кафои по ҷое ки мисол мана буғумо намак мегиранд ё ки хунукӣ айсои аввал мисол барои точкаи асосӣ мемонад мана барои ҳамчунин дар адёл мепечунед хуб дӯстон азиз ҳамчунин хизматрасонӣ барои занҳорам ҳаст ҳанӯ занҳора занҳо мардҳора ҳамчунин доктор хуб ин тараф ки бошад барои зонуҳо ҳамчунин мизоҷон меоянд дар иҷа дам мегиранд ва ҳамчунин ба воситаи свет дарди по бефарагӣ ва баъзе хунҳое ҳастанд ки мақсад лахта мешаванд ҳамроҳа тинак мекунанд ҳамчунин ин аппаратое ки мешинед барои мақсад ки бемориҳое ки мақсад рудаи рост мегӯем ё ки агар грубам шава геморрой ҳамчунин тавобат меоянд тағоҷон хуб астед хуб отлично ман 4 сол пеш омадистем ин хел набуд онҷа якта саидмон врач буд инам созу лекин ранг айни хели тоза озода муомилаш дигар хел муомилаш як мусулмона чанд рӯз шида ҳамҷа хобе дуюм рӯз ман дуюм рӯза отлично ҳамаш хизматрасонӣ мизоҷон коргарои шоҳонбарӣ ба шумо 100% ман россияда рафтем россияда ҳамин хели ман афсус ки ҳама вақт ин кардем ки модаам ҳамин хели бошад лекин надидем ки ҳамиҷа ҳаста ҳамин хели лечения ин буд аммо бисёр шахсо намедонистанд намедонем действительно ходи мо бигем навор карда истодем то бачаҳоро фаҳмонем ҳама каста раҳмат отатонда раҳмат президенти мода ҳамин хели мана барои халқ ҳамин табобата ташкил кардаги тавсия мекунам биёед постоянно мана касалот действительно зӯрай хизмат муомилашам 100%, столовойда 100%, тоза, озода, хонада ҳама чиз ҳаст. Худованд шифои комил бидиҳад, истироҳати бо фароғат. Бигем клиентҳо, бародарони мо алҳамдулиллоҳ аз хизматрасонии коргарони шоҳонбарӣ хеле розӣ ҳастанд ва ҳамчунин бо мо мегзарем ҳуҷраҳои дигар. Яъне барои чӣ мо ҳаракат дорем ҳуҷраҳоро нишон диҳем то ин ки бисёр чиз мо ҳам берун бигем шоҳонбарӣ ҳам хеле ҷои истироҳати агар нишон надиҳем бисёри бародарон намедонанд ки дар дарни иҷа чӣ ҳаст. Бояд мо ҳаракат кунем ба қадри имкон каме иҷа хай барои ҳамчунине ки ман барои мардҳо нишон дода истодам ҳамчунин хизматрасонӣ барои занҳоро модарорам ҳаст аммо мутаассифона мо барои нишон дода наметунем ҳамин хеле бояд худам бифаҳмед. хуб ассалому алайкум доктор ҷон хуб аст доктор ҷон хуб асти тинҷӣ моро рости мо ҳаракат дорем ки барои ҳамин мизоҷоне ки тавсия дода истодем барои бародаро хусусан ҳамин ҳуҷраи вана ёки обгузаронӣ ин вана барои чӣ аст ва чӣ қадар об гирифта мешавад барои кадом беморҳо мақсад чӣ кор мекунанд ҳамин тавба дорад ин ҳуҷраи гирифтани вана мебошад оби шамбарӣ мебошад оби шамбарӣ хати мебошад ки аз 18 микроэлементҳо иборат аст ки ҳар кадоми ин микроэлементҳо хусусиятҳо ва таъсироти худашонро дорад ки барои дарди поли артрит асабҳо аллергияи пӯст ва дигар касалҳо истифода бурда мешавад. хуб шумо ҳамҷа оба пур мекунед пурш мекунед ва бемор медоред дар ин ҷо то миён мегирад аз миён боло не то миён мегирад оромона муддати 10 минут 15 минут дар ин об мешинад ва оромона хеста меравад. дӯстон азиз як бори дига салом бигӯем ки имрӯзам бо дар ҳамин дохили беморхона ёки маркази шифоии шоҳонбарӣ бародари мо яке аз устодҳои беҳтарин ва муаллифи
نه از یک کتاب باز از چند کتاب است که میرزا یوسف طاهری است و همچنین جایی بگیم داروهای طبیعی خچه دارد. دکتر السلام علیکم استاد عزیز و همچنین مقصد کمتر از همین داروهای خودت گپ زد، از کتاب‌ها گپ زد و از یعنی که خدمت رسانی که برای مردم تاجیک کرده استفاده. من مدت 41 سال است که با گیاهای شفایی تاجیکستان سر و کار دارم. ما از آن خوشبخت هستیم که تاجیکستان عزیز ما یک وطن بهشت‌آسای است که زیاده از 3500 گل گیاهای شفایی دارد. از آن جمله در داخل آسایشگاه شاهنبری زیاده از 42 نمود گیاهای شفایی هست که ما رفته این در گوشه‌های گوناگونش دیدیم آوردیم و حالا بسیار با استراحت کنندگان توصیه می‌کنیم. خوب دوستان عزیز قرار دارم در یعنی که سویتوای وانا ایلی پاتوچکی میگن که صندوق برقی این سویتو را گیرون میکنیم. خب من سوال میتیم аппара السلام алейкум еще раз рассказывайте пожалуйста что помогает, для чего это находится, вот стоит здесь. Да, для чего нужна световая ванна? Световая ванна, она лечит воспалительные заболевания, выводит из организма токсины и шлаки, прочищает поры и плюс ко всему выводит соли. Также, если устраивает тепловая процедура, то эта процедура успокаивает нервную систему тоже. За счет того, что вы согреваетесь, ваше тело согревается, вы начинаете потеть, с потом это все выходит. خب دوستان عزیز ببینید که در نتیجه که بود گوارید من میکشم سویتچه که گرم شد، یعنی با این فرما نمیدروی نیجنی بیلیو ادویات میکنه. البته وابسته از شکایتی بیمار که خیلی نزنچین میکنه وراج ای همچنین این صندلی بگیم اکتاجیکیش بگم میره و پایان و میبیویه بالا. اگر که میانه در میکنه میتونی چکو کنی شما را با شکم میزنی و همچنین یعنی که تاب میخری تا بالا را میره. خوب چی گفتنیم؟ همین هم برادرای عزیز همین هم در همون 350 سومونه میدوره در این صندلی برقی صندلی تاجیکی. خوب و هم خاطر برادرها میتونی بدیل پر و اینجا با پیش همین چی میگن آسایشگاه شاهنبری بیایی. خوب دوستان عزیز این بگیم آشخانه شما میبینید چقدر کلان یعنی که باد هوای خوب و چنون خوراکای بالازه دارد. دیتیست که اگر در سرش که بگیم این برای همین 3 وقت خورد و خوراکی همین کلینت های چی است آسایشگاه شاهنبری که هم 3 وقت خوراک میدوره، صبحانه، خوراک عبیدی و خوراک شام، یعنی 3 وقت اوجن عبید زفترک در همین هست. در داخل همون مبلغ خوراک ها بهت بالازت هستند و گوناگون هر روزه گوناگون میکنن. دوستان عزیز این کامنته باشه کامنته که بگیم 3 نفر جمع میتونه 3 برادر بیسن، 3 تا دوگانه بیسن، میتونه 3 میوه یعنی قطعی فرزندو. این کامنته هم باشه از تلویزر و چونین بگیم کریسلا و همامی با باد هوا کامنت ها خوب است. من کامنت ها بسیار هم دوستان عزیز نمیخوام همه چیز نشان بدیم. چی گفتنیم؟ همین 350 سومه که ما میسپاریم در این باز هم تکرار کردم یعنی که کامنت جای خواب که در داخل تاجیکستان همین اصلا مهمانخانه ها 350 سوم داخل مثلا سر میشه پروستو شب تا روز میکنیم جا خورد خواب اینجا 350 سوم جای خواب میکنیم خورد خوراک میکنیم 10 نمود طبابت و باد هوای اینجا خودش 1 میلیارد نیست. به اون خاطر دوستان اکن دیپ در مورد کامنتش نشون دادم یعنی 2 نفره و 3 نفره خوب یعنی با هسته بود 2 نفره جدا خواب میکنیم دیگر نشون نمیتیم. خب یک بعضی روز یک جای دیگر آب شفایی درستش نشون میتیم یعنی که آب شنبری ارگینالش اصلیش نشون میتیم و با همین خیال میکنیم خیرش میکنیم. سلامت باشید. این دوستان عزیز چی است؟ در اینجا حتی از دیگر جاها میان در بخلچکا مثلا در همین پر کرده میگیرن به خانه هاشون میبرن برای که این یعنی که اصلی آب ارگینالی شنبری این یک مزه بگیم بهت عجیبی دارد. نه شور است نه تلخ است نه شیرین است، بین همه همیوده. این آب شفایی است و اون خاطر برادرها میتونید شما از این آبم استفاده برید. خب بعداً حاضر ما انشالله بگیم ویدیوی دیگر نشون میتیم و همین به شما خداحافظی میکنیم. خوب دوستان عزیز این مکانی که میبینید این بگیم مهمانخانه ویپش میگیم یعنی که کمتر شرایطهای شخصایی که امکاناتی کمتر شرایط خوب دارن یعنی نه اونقدر فرق میکنه. در همین ویپ چی میداره؟
فقط کامنتهاشو از دیگرها یعنی از دیگر اونجا فرق میکنه. اینجا ویبزل است یعنی 150 سوم گزیوتی 500 سوم اسپوری اما همون خیزرسانی در همین میدروه. هر چی کردیم به خاطر خدا و به خاطر وطن و آبادی این دیار و به خاطر برادران و خواهرانی که در داخل وطن هستند و در غریبی برای چی من این حرکت کردم به قدر امکان نشان دادم از این بگیم بینا از این آسایشگاهی شاهنبری که تا بسیار برادران و خواهرای ما نمیدونن که چنین جایی خوب اولش که شفا در دست پروردگار است و این طبیبان این بینا این منزل این خدمت رسانی و حرمت عزتی که کارگران این شاهنبری میکنن و شما نشان دادیم تا سبب شوند و پدران و مادران ما و خود ما همراه خود مقصد عائله و کودکان بیاین در اینجا استراحت کنیم. 1 روز است 10 روز است. به هم خاطر من نشان دادم الله یگان کسا یگان برادر و پدر و مادر درش نبینم و زندگی همین است. نه هر وقت ما میتونیم کار کنیم. گاه گاه استراحت هم در کار است. باقی در امان خدا باشه. السلام علیکم و رحمت الله و برکاته. به شما بود بابا جان 88. خدا نگهدار.